زي مفلات كفلطات كله عبي فلطت يبلنا سيكراتوس لما أنتي عايشوا سبات بقولوا زفلوا شعات تبعات كنجركمي نبعلكم كابتم عايشوا ترتات انترخمكم بقلطف أكايدكم بمغيار نبعلكم لوتو سناي لبنتها لكم نزي فيديو لايك بمجرد كل خبات صح يتحبابرنا نهيوة تخون مركز طبابنا مركب كأميلا دوستيك مو سبسكرايب بمجرد بيتسابقون جبكات تانا بزم شعات تبعات نخيد ناي عايشو تبعي كابزو خاني مأخل يتقدمي يفلت ايه مبال عايشو سبات انهم هارس تدالو يكونوا كاباتهم زفلت كم زي ليه مسلم كل جزي آني ايه لكعب مبال يفلتوا وتراتيهم عشا سب زي عبنا هيوتو خمزة كيار زفلت قلو سباي ناي مجمريا كل يفلت ايه مبالي كالاي كابزو صورح لون العلي يزارو عشا سب بزوح جزي جزي يزودو وقورا زي حسابي بمزرابيو أب سرح كحلفوز جبوا بعلالي صمت عشا سبسله هوتو زي تردو مستر كم بعلو كبعلو نلعلن زعلو لبزحات مخانومي عبي في اللي مقارنا متكباري كابزو صرحن العلي بملفلافي فلت سلازي عشا سب كابزو فلت قولو خالعي سلا عبيت حلمتاتو يعلل كن نامري زوردة بغير متختل زخانة سقمي أيوسجد سلسي قلت فلوتي يدلي عشا سب تعجز تيبلون لما عن تستخلون لما عن تبغي الأخرى يدلي نحنا سبات أو هوتنا وشتاع عوت انت دلنا جزي إنه هو خفت جزي يدلي نايت بقنا جر كله نايت عجز توسيتيو سلازي عشا سب كل جزي عبي يجاجي كل جزي قلت فلوتي يدلي رابعي نخلو من نجارات قالوا حتى تجبر عشا سب حالفنة موساد زي خل سبيو نجيجاتات إكرتنا من معريات كجبرنا تجبؤ نسجن نبكالوت يلخخ مززنيايو سببنيايو نبعلو طفقتنا نتخوين خاب بزوح مخنياتات بمدردار بفتصم آمينة يقبلن نخالوت كأ نمفرادي هو عاشا سبراعي مجلزيو حمشاي لو تفرح زي معلت كل جزي كاب عبيت نلعلي موتشت يمرض موتشت نعبيت كأ بحادة زي يخدو نجاراتيوم سخاء كرمي زهو نمتشنتيو سلازو خانة لو تفرح مالتيو سلازي إذا سب جيجاتاتو يداقاقم دقاس بموزحو زموز أولا انت فلتة دوغيمو دقاس يمرز عشا سب كبعلو جيجا أي مهرن تمساسلت جيجاتات يدوغاقمم نزيو عشا سب بتمن كلت جيزي نكس يتحدى كيف فلتة كالايكا كمي كمزنو خصو انترئيز بهد سلازي عشا سب متشأنات مريتو لو تفرح شرشي زتقمت أقول زتتحف علما يبلون عشا سب زعاسولو زخديو زدولو الناس زحقو صفوليو أي فلتن كوز حزلو بتافوليو أي فلتن عشا سب نبحدا كيب نجر تدربيلو نجر أخبي بعلما يوقع زبل عشا سبيو نابز بوصحو نابز خدو نايبعد زخانة زتقمت أو زتتحف رأينا علامة زي بلو سبيو إزي نعيشو طبيعت شرشي شرعي نجزي واقع يهبن عشا كل جزي من إسيكم زخانة كل جزي تنكر رقم زخانة حسب يعنتو بعد ما خمس فوزو قلبوتو حيلو كم زت أساسر مبيعي كم زابيو أيستوعلد سلازي نسنة جزيو يبخم بول في أبز حج جزي خاء أب سوشال ميديا أبزي تأكم نجارات تشخيل يلعل نستوى هو جزي واقع أيهبن إذا شو عدت أبعيات نعيش سبات بهريهم زياتهم تقورون تخوينكم حجة قارتو نبع لهم أما عراريو نهو الزمنتم زخون مخرن مركب ميلا رسبيك ما سبسكرايب جورو خبرتي هذا اللي أبز زمن زي عشاق ولا نستيت النبلا انت عينت ملاليتات ويتابعيات اللوة حج زلنا يا زمان ويزي جزين داك نستيو طبوص بهالعدلات حزمتيو سلازي زوم عدلات كما كتكام كم زلوا زي تفلت ولا نستيتي عشاق ولا نستيت نبلا إذا عشاق ولا نستيتي بزتفعل لو يتابعيات ويملاليتات تنصبرا نلوم عندي أبز فيديو أنا عشاق ولا نستيتي تابعيات سخونو حمش تابعيات نرينا نزي فيديو لايك بمجوار يجمرو نزي مهاراي channel حدش نتخنكم كا سبسكرايب بمجوار أبا سترابتنا يخونو زخونة قولا نستيتي عشا قولا نستيتي خد كون بفتسو ما يتدلن يخون دا أنبر بحادن بخلتن بالعيون فليتا خون زي فلتات عشا قولا نستيتي تقوم تقبارات تقبر كاب زخونة عينة سمن اللي علي عشا نبلا قولا نستيتي انتي تقبرين حجي نابزو محمش تتابعيت نوتو ناي مجمرينا عشا قولا نستيتي تابعي صبقا أبقدما ويدقاو نقرات التمسرتات قولا نستيتي صبقا بوشتاون بدقاون يقلص يخون دا أنبر فالي زلو صبقا أينا كان مفلاي طبابي حتى سلازي عشا قولا نستيتي صبقا أبدقاو التمسرت ويتقبرين
እዚ ማለት ከዓ ብኣኳሓ ሓለኣ ብትኽደኖም ክዳውንቲ ኣብ ኣካላታ ብትልኽዮም ነገራት ናይ ባዕላ ዋጋ ልዕል ከተብል ትደሊ ይኹን ዳ እምበር እትሰዓረሉ በዚ መንገዲ ትረኽቦ ቃል ወንበር ክብሪ ዘይምዃኑ እዩ ክብሪ ዝወሃባ ጓል ኣንስተይቲ ውሽጣዊኣ ዘፀበቐት ጓል ኣንስተይቲ እያ ናይ ደጋዊ ነገራት ኣይትፃወቑ ማለትና ግን ኣይኮነን ግናኸ ብኣእምሮኣ ረዚኑ ዝረኣያ ከምኡውን ዓብይ ዋጋ ትህቦ ደጋዊ እንተኾይኑ ብጣዕሚ ተጋግያ ኣላ ኣብዛ ንነብረላ ዘለና መሬት ጓል ኣንስተይቲ ካብ ቀደም ጀሚሩ ናይ ፅባቐ መግለፂ እያ ፅባቐ ንጓል ኣንስተይቲ ሓድሽ ነገር ኣይኮነን ብኣከባቢኣ እውን ብዙሓት ሰባት ይእከቡ ስለዚ ንባዕላ ተቕንዕ በላሕ ጓል ኣንስተይቲ እዚ ብምግንዛብ ንውሽጣ ንጠባያ ትሰርሕ ጓል ኣንስተይቲ ለባም ክንብላ ንኽእል ፅባቐ ብዘጓንፈና ነገራት ወይ ብዝኾነ ነገር ዝጠፍእ እዩ ዕድመ እውን ዝፅባቐ ይህስስ እዩ ናይ ጓል ኣንስተይቲ ወርቅታት ዝበሃሉ ዕድመ ኣለዉ ከም ዕንበባት ትዕንብበሉ እትፅብቐሉ እትዕንብበሉ እዋናት ኣለዉ ስለዚ እዞም እዋናት እታ ዓሻ ጓል ኣንስተይቲ ኩሉ ግዜ ዘለዉ ይመስላ እቶም ወርቅታት ዕድመ ምስ ሓለፈት ግን ይጠፍኡ ዝርያ እውን የለን ክንዲ ዝኾነ ይኹን ኣብ ባዕላ ቃልቦ ዋላ እንተገበረት ግልፅ ኢሉ ዝርያ የለን ንምንታይ ይመስለኩም እቲ ምንታይሲ ግዜኣ ዘባኸነቶ ኣብ ደጋዊ ስለ ዝኾነ እዩ ውሽጣዊ ፅባቐ ትሰርሕ ጓል ኣንስተይቲ ኣብ መንነታ ትሰርሕ ጓል ኣንስተይቲ ግን ንግዜ ትሰግር ኩሉ ግዜ ዘመና ወይ እዋና እንዳዓበበት ትነብር ማለት እዩ መበል ካልኣይ ናይ ዓሻ ጓል ኣንስተይቲ ጠባይ ሕፍረት ወይ ነውሪ ከም ነፃነት ትቆፅር እያ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ኩሉ ሶሻል ሚድያ ኣብ ቲክቶክ ኢንስታግራም ንዕዘቦ እንሪኦ ነገር ከም ነፃነት ዝስበኸሉ ግዜ እዩ ሕፍረት ብዝኾነ ይኹን ሽሙ ዋላ እንተፀበቕናዮ ሕፍረት ወይ ነውሪ እምበር ነፃነት ክኸውን ኣይኽእልን ጓል ኣንስተይቲ ኣካላታ ኸፋፊታት ስለ ዝኸደት ነፃነት ድዩስ ወይስ ነውሪ ብኡ ኣቢላ ትረኽቦ ክብሪ ድዩ ወይስ ኣቓልቦ እዚ ምፍላይ ዘይከኣለት ጓል ኣንስተይቲ ዓሻ ጓል ኣንስተይቲ ንብላ እዩ ዘለዋ ፅባቐ ውፅያ ዘለዋ ክብረ ውፅያ ናብ ሜዳ ወይ ናብ ኣደባባይ ውፅያ ኣስጢሓ ትረኽቦ ኣቓልቦ ነፃነት ከም ዝኣወጀት እናተሰማዓት ትነብር ለባም ጓል ኣንስተይቲ ግና ከምዚ ኣይኮነትን ከምዚ ኣይትገብርን ነውርን ሕፍረትን ነፃነትን ፈሊኻ ምፍላጥ ኣገዳሲ እዩ ስዲ ምዃኑ ናብ ሓፋሽ ናብ ኣደባባይ ወፅያ ከም ድለያ ብምዝራብ ከም ዝደለየቶ ስለዝተኸደነት ናይ ባዕላ ስራሕ ናይ ባዕላ ዝኾነ ነገር ገይረኢላ ከም ዝደለየቶ እናኾነት ትገልፅ ጓል ኣንስተይቲ ነውርን ነፃነትን ፈሊያ ዘይትፈልጥ ጓል ኣንስተይቲ እያ ስለዚ እዛ ጓል ኣንስተይቲ ዓሻ ጓል ኣንስተይቲ ንብላ ማለት እዩ ሳልሳይ ናይ ዓሻ ጓል ኣንስተይቲ ጠባይ ዋጋኣ ብላይክን ብፈለወርን ትልክዕ እያ ዓሻ ጓል ኣንስተይቲ ዋጋኣ ብልክዕ ዘይተረድእት እያ እንታይ ከም ትደሊ ፈሊያ ኣይትፈልጥን ስለዚ እትረኽቦ ላይክን ፈለወርን ንኣካላታ ንፅባቐ እምበር ንዓዓ ከም ዝኾነ ኣይተረድአን ንግዝያዊ ደጋዊ ፅባቐ ብዙሕ ላይክ ብዙሕ ፈለወር ኣኪባ እያ ነዚ ከዓ ናይ ዋጋኣ ግምት ገይራ ተቐምጦ ሂወት ብላይክን ብፈለወርን ዝምራሕ ኣይኮነን እዚ ልቢ ክንብሎ ይግባአና ምናልባት ናይ ኣታዊ ፍልፍል ክኸውን ይኽእል ግና ናይ ሰላም ፍልፍል ክኸውን ኣይኽእልን ስለዚ ዓሻ ጓል ኣንስተይቲ ዋጋኣ ብላይክን ብፈለወርን ዋጋኣ ትግምት እዚ ሳልሳይ ናይ ዓሻ ጓል ኣንስተይቲ ጠባይ እዩ ራብዓይ ካብ ብልሒ ንላዕሊ ንስምዒታ እያ ቀዳምነት እትህቦ ኩሉ ግዜ ኣብ ጭቕጭቕ ኣብ ጎይቋ ይኹን ኣብ ዘጋጥማ ፈተና ስምዒታዊ ትኸውን እምበር ነቲ ነገር ብብልሓት ወይ ብጥበብ ኣይትዕዘብን ስለዝኾነ ከዓ እቶም ነገራት ኩሎም ናብ ዘይከውን ነገራት የምርሑ ምስ ስድራ ቤታ ትበኣስ ሓዳራ ትፈትሕ ካልኦት ብዙሓት ነገራት ስምዒታ ኮይና ትውስን ንዓዓ እዞም ነገራት ናፃነት እናመስሎ ክኸውን ይኽእል እዩ ይኹን ዳ እምበር እዚኦም ናፃነት ኣይኮኑን እዚ ናይ ጥበብ ወይ ናይ ብልሓት ምንኣስ እምበር እታ ለባም ጓል ኣንስተይቲ ግና ከምዚ ኣይኮነትን ገዛኣ ብትዕግስትን ብምስትውዓልን ትመርሕ ሓምሻይ ናይ መወዳእታን ናይ ዓሻ ጓል ኣንስተይቲ ጠባይ ክብሪ ዘይኮነስ ኣቓልቦ ወይ ትኹረት እያ ትደሊ ክብሪ ዘይኮነስ ኣቓልቦ ወይ ትኹረት እያ ትደሊ ማለት ብመጀመርታ ኣብ ክብርን ኣቓልቦን ዘሎ ሰፊሕ ፍልሊ ክንፈልጦ ይግባአና ሽዑ ኣቓልቦ ንምርካብ እቲ ብጣዕሚ ዝቐለለን ዝፍኾሰን እዩ ምስላ ዝተገለለፀትሉ ስእልን ቪድዮታትን ኣብ ሶሻል ሚድያ ምስ ትዝርግሕ ኣቓልቦ ትረክብ ግና ንሳ ክብሪ ዝረኸበት ይመስላ ግናኸ እዚ ካብ ክብሪ ፈፂሙ ዝተፈለየ እዩ ኣቓልቦ ንምርካብ ውሑዳት ተዋስኦ ምስራሕ ይኣኽላ ጓል ኣንስተይቲ ብምዃና ምኽንያት ናይ ፅባቐ መርኣያ ብምዃና ምኽንያት ኩሎም ኣቓልቦታት ናብኣ ይተኣኻኸቡ ንጓል ኣንስተይቲ ኣቓልቦ ንምርካብ ኣይከብድን ግናኸ ኣቓልቦ ካብ ክብሪ ኣይበልፅን
ናይ ጓል ኣንስተይቲ ክብሪ ዝርከብ ኣብ ኣድነት ውሽጢ ኣብ ጓል ኣንስተይቲ ውሽጢ ኣብ ሓፍቲ ውሽጢ ኣብ ካልኦትን እዩ ስለዚ ኣብ ኣድነት ኣብ ሓፍቲ ኣብ ጓል ኣንስተይቲ ብልክዕ መንነታ እናረስዐት ኣቃልቦ እናኣኻኸበት ዕድሚኣ ተጥፍእ ጓል ኣንስተይቲ ዓሻ ጓል ኣንስተይቲ ንብላ እዛ ጓል ኣንስተይቲ ውድቀታ ኣብ ቀረባ እዋን እዩ ውሕዳት እዋናት ትዕንብብ ግና ኸይሽዑ ንሽዑ ትሃስስ ኣብ ህይወታ ከዓ እናተጣዕሰት ትነብር እቲ ምኽንያት ከዓ ናይ ነብሳ ፃውዒት ናይ ህይወት ልክዕ ዕላማ ስለ ዘይነበረት እዩ ቀኒለይ